مختصر ہم نے باری تعالی دی بعد نعت نبی نشان میں چاند بھائیاں خدا کا ذکر کرے ذکر مصطفی نہ کرے ہمارے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے بڑی خوبصورت یہ روایت بسم اللہ جی دیوانا نظامی اس وقت کیا لکھ رہے ہیں سنائے جنوے دائے جنوے بنائے جن بنائے کلا ندیوں میں بنائے جن بنائے کلا
راجي تنا تو سانا اتنا کوئی نہیں دی راج کی تھی کہ او یوسن یوسن يوسف ساگر کے دا قرآن دا ہر پارا بھائی جتنا تو سوڑا ہے اتنا کوئی بھی نہیں आवाज की थी दुनिया के किसी शो में मैं ना काम नहीं दुनिया के किसी शो में मैं ना काम नहीं سرکار کا نوکر ہوں کلیہ منتی ہوں میرے بھائی جناب چودھری بابر صاحب جناب چودھری اویس صاحب جناب چودھری بابر یو کے جناب چودھری احتشام یو کے محمد ابرار حسین چودھری عدیل صاحب اور اویس عنیف صاحب انہوں نے خصوص محبت نال یہ بڑی خوبصورت جی روائی ذکر
رات ایک رات مہتاب والا تکیا کہ میں تے خیال آیا میرے من دے وچ ایڈی روشنی اس نے پائی کتھوں دیندا ہر کوچے ہر من دے وچ بس گل سن لے کیا او کسے آن کے او کسے آن کے بیٹھ کے ترجمة